Et là, on va voir, on a fait un vrai micro-trottoir parce que c'était important d'avoir la perception des gens. Ça s'est fait à Casablanca. Regardez, c'est un petit micro-trottoir. من ناحية الاستقبال كاين استقبال من ناحية ديال كيف طريقة المعاملة مازال خصها تحسن شوية. Il y a quelque chose que je ne comprends pas au niveau des banques. On est en horaire assez réduit entre 8h et 3, 4h généralement. Et quand on vient entre midi et 2, très souvent, le personnel est en pause déjeuner. Alors nous, quand on vient, alors très souvent, les salariés, c'est le seul moment qu'ils ont pour faire leur démarche. Et quand on arrive, il n'y a personne, il n'y a personne qui parle, ils ne délèguent pas, il faut revenir, on ne sait pas quand. Et ça, c'est beaucoup de perte de temps pour nous. Donc le service à la clientèle au niveau des banques, il faut peut-être revoir tout ça. إذا كان عندك ان بروبليم بحال دابا دو بانك ان كونت بلوكي ولا شي حاجه وكتمشي توي بيان غوسي اي سون اوبليجي دو دوني سويت ا فوتر دوموند دونك انا قلت لك على حساب لا ناتور دو سو سيرفيس. En général, on est toujours déçu. Parce qu'on est encore loin, quand on compare à l'Europe et tout, on est encore très très loin. Mais il y a des petites améliorations. يعني بارفو كتلقى مثلا واحد المورال عنده ماشي حتى لهيه كيعطيك واحد الكومبورتمون في شكل. Tout dépend de l'entreprise. Parfois, quand tu es une entreprise qui prend en considération que le client il est roi, ou parfois, le modèle que tu comme que tu l'accueil je suis un arsa et tout. Tout dépend de l'endroit où tu es. On pense toujours que ailleurs c'est mieux et surtout en Occident, non. Il y a des choses qui sont mieux, oui, mais il y a des choses qui sont mieux aussi au Maroc. De ce que j'ai vu ici à Casablanca, je ne sais pas comment ça marche ailleurs dans le royaume, mais concernant Casablanca et les endroits où j'ai été. Mais même le service client, quand je vais prendre un café par exemple, sont d'une gentillesse extraordinaire. Bien sûr, il a tout changé. Bien sûr que oui, tout est changé, mais les niveaux. Il y a une petite amélioration, on la sent. Et là, je pense que, parce qu'il y a le mode de consommation qui a changé. C'est-à-dire qu'avant, on se déplaçait, maintenant, on évite de se déplacer. Donc forcément, ça n'aide pas le service client. La sécurité est en train de se faire. Mais les gens qui sont responsables sont dans le bureau. Nous avons fait le duel à l'avant. Nous avons fait le jaïe de la corona. Nous avons fait l'agence de la barre. Qui est en train de se faire. Qui est en train de se faire. Qui est en train de se faire. Qui est ماشي باقي الوقت 20 واحد برا قوم بعد كيقول لي اسمح لي البنك سدات سي بار ليكزامبل دو لا دو لا دو لا تيليفوني جي فولو انستالي لا فيبر اي سا سي في مانيير تري تري رابيد سا اي تي تري رياكتيف اي بون جو سي با كومون سا سباس دون دوتر باي مي ان تو كا جي ايتي بلوتو ساتيسفي الوغ كوفيد با كوفيد جي با فو دو ديفيرونس فريمون. حنا عندنا واحد ديفو في المغرب كامل اون جينيرال كيقولوا بلي شي حاجه اللي كبرنا عليها حنايا كنبقاو متبعين يعني صافي لقينا والدينا عليها حتى حنا خاصنا نبقاو هكا ما كنحاولوش نبدلو. بنادم كيخلص فلوس ولكن كيقول زعما ما باغيش مشاكل باش هذا ولكن كنت كتخلص فلوس ديالك من حقك ما بغيتش هادي يعني ندوي على راس. ولكن كيف قلت لك حنا في المغرب انك ما بغيتش هادي كيجيو كيقولوا لك صافي ما بغيتش اش ما عندنا ما نديرو لك. عندنا المحسوبيه كاينه ماشي ما كايناش المحسوبيه ما خطات حتى ميدان ولكن على الاقل غير 50% 50 ناخذوا حنا و50 ياخذوا الاخرين. احنا ما كنطالبوش بزاف غير يقسموا معانا القضيه. الى مشي الى خسرت لي الطوموبيل ولا شي حاجه ومشيت راه تمشي لذاك الكراجيست راه خصك معاه ما هي وما لونها باش توجد لك لا فواتور. اتون سي ان اكزومبل. الحاجه اللي ديما تتبرصني مثلا عيطوا سورتو في التليفون لشي سيرفيس كليون الى سولتي شي سؤال سهل ديما كيجاوبوك فين هي لاجونس القريبه معاش كتحلوا معاش كتسدوا الى سوفي تسول شي سؤال شويه صعيب تيقول لك واحد الجواب اللي كلهم حافظين نعاودو نعيطوا لك عطينا النمره ديالك ما تخافش اسيدي سو 48 دير عمرو ما تعاودوا يعيطوا ديجا مي كومبري علاش ملي كتبغي تغيزيلي الكونطرا ديالك ولا شي حاجه مشكله كثار من عاوتاني كيبقاو يخليوك تسنى بزاف تسنى هنا تسنى هنا ولا كيبقاو يصيفطوك مثلا سير 15 يوم 10 ايام. انا حضرت البنكات لقيت شي مبلوكي الناس برا شافت لاجونس لداخل ما مسوقهمش هذاك فرق علينا حنا 600 نمره وبقينا ما دخلناش نهار كامل ما دخلناش. راه كاين الناس عندهم مشاكل الا بغيتي البنكه غير تيري فلوس خاصك تاخذ نهار تبرك الا كنتي خدام ما تمشيش الخدمه الا كنتي كاع موظف شي بلاصه ولا خدام خاصك تانويلي باش تجي تيري ولا دير. قلت لك يولي غير 80% زعما رقمي راه مزيانه. داكشي علاش من الاحسن يحاولوا يديروا واحد السيرفيس اللي كيكون مثلا باغ انترنيت ولا في التليفون اللي غادي يسهل
الوضع على كل شيء سي بون راه هادشي اللي كاين. Il faut être sérieux. Un travail, c'est un travail. Et il faut faire son travail à 100%. Il faut pas être nonchalant. Alors, si quelqu'un demande un service, ça veut dire qu'il y a eu quelque chose qui ne va pas. Il faut qu'il soit bien servi. Les gens doivent se mettre à la place des gens qui ont des problèmes et qui ont besoin de ce service. كيربحوا بزاف وما كيحطوا حتى شي حاجه يعني ما كيحطوش فلوس على ود زعما على ود لي كليون ديالهم صافي هما الهم ديالهم الرباح زعما نبيع لك هذه ولا نبيع لك هذه صافي يعني بالزمن اللي غتاخذ من عندنا كيهمناش الراي ديالك بحال هكا كيتصرفوهم وهذا هو البروبليم. المسؤولين الكبار اللي هما باركين خاصهم يهبطوا عندنا شويه الا كانوا هما في 5 ايطاج يعودوا عند البشريه يعودوا عند على قلت الله اكبر نظن يكونوا يسمعونا انا مع الاذان يعودوا عندنا التحت غير نهار يشوفوا الحياه ويعاودوا يرجعوا لبلاصتهم حنا ما حسدناهمش على المراكز ديالهم غير بغيناهم يتعاونوا معنا. نحيدوا لنا هذه القضيه ديال ناخذوا لي جون من المظهر ديالهم هذه اول حاجه خصها تحيد ونسمعوا قبل ما نحكموش انا مضره نسمعوا بنادم شنو عنده في الدماغ ديالو فوالا.